الماقوت، بو خالد العنواني للطايلة واليوت. شيخ العرب له شاني بين العرب مفنود، خذ من عزوم الباني عزم بلي حدود. شيخ العرب له شاني بين العرب مفنود، خذ من عزوم الباني عزم بلي حدود. شيخ العرب بو خالد الباني. تفخر به الأوطاني به الأمل ماقوت، منهج لنا وتبياني باسمه نشب صوت. به الأوطاني به الأمل ماقوت، منهج لنا وتبياني باسمه نشب صوت. لهشاني الباني يا ابو خالد. سمعنا بقصة الرجال هذاك اللي رفضها الحال، لو يخطب هوى قلبه تقدم صوب ابوها وقال، تقدم صوب ابوها وقال. يا عم جيتك لحد بيتك ليد بنتك أنا تقدم، على الملة بشرع الله ونص الدين باتمني، مرادي غلط وادي طلبتك قولها لي تم. فقير الحال فقير المال غني المبدأ غالي الهم، أعف النفس وصلي الخمس وراعي ربي الأعظم، ومهما صار مع الأقدار أبرضى بالذي مقسم. تصدد وجه ابوها وطال سكوته ولا حكي ينقال، تفكر ثم قال اسمع ترى بنتي لابن الخال، ترى بنتي لابن الخال. يا عم أرجوك لا ترمي الشوق في عيني وقلبي المغرم، بطهر الأرض عرفنا بعض من احنا صغار لو تعلم، لا تحرمنا لا تعدمنا وربك ما رضى بالظلم. يا عم ناظر ترى الخاطر يبيها من سنين كم، يا راعي الخير هوانا طير. لا توقف في طريق الحلم، وخذ مني وعد اني اخليها في مجرى الدم. صاحبنا نصيبك مع سواهتنا، نصيبك مع سواهتنا. ما هو معقول ولا مقبول أعيش الفكرة دي يا عم، بعد بنتك أنا أحلف لك علي تحرم بنات آدم، ولو دنياي حكاية ناي بغنيها بجرح وهم، وهذا القلب عمي صعب حلف بعشقها وقسم، بقول لك شي مدامي حي أموت وغيرها يا حرام، بكل الياس بقول للناس حياتي خانها درغم. سمعنا بقصة الرجال هذاك اللي رفضها الحال، هو يخطب هو قلبه تقدم صوب ابوها وقال، تقدم صوب ابوها وقال. الله بخير، الله بخير. بسم الله وبالله ولا إله إلا الله، به أبتدئ وعليه أتوكل وإليه أنيب. أمامنا الجبور وقبلهم ساداتنا ومسايرنا. بسم الله الرحمن الرحيم. بعد التحية والسلام أكو كلام. يقولون قديما قيل: عرب وليدك عربة والنار من مجباسها والعز بروكنسة، يلي بعيد ساسها أو يلي عريب ساسها. يقال سبحان من حلل الزواج والنكاح وحرم الزنا والسفاح. البدو يقولون القرب من يمهن، وكلام الله اللي أعلى من الكل يقول يجي قدامه: خلقناكم من ذكر وأنثى لتعارفوا إن أكرمكم عند الله أتقاكم. أمامنا الجبور مرة ثانية نحادثهم ونحييهم، ونخص الشيخ مؤيد عبد الكاظم الدوهان أبو نور العزيز الغالي، سادتنا ومسايرنا وعمامك السلطان اللي أنت تعرفهم بالاسم والرسم والوسم. نعمة حالك وما عليكم زايد. وجايين يريدون بنتكم المصون إلى الملازم الأول الطبيب عمار علي شياع سعود المخيف. هذا من عندنا من كلام، ونسمع اللي عندكم من جواب. محمد، نعم منك ابو محمد، تسلم خالد. احتراما لهذه القامات من سادتها اولا شيوخها وجهاء محترمه، ناس محترمه حقيقه، وهذه الوجوه الطيبه، لابد ان اقف امامكم. انا ما عندي، تدري هذه مسيره حياه، بعد مسيره الحياه هذه الطويله خاصه بتربيه الاولاد اكيد يكون بها مفصل. هسه المفصل مرات قد تكون صعوبة، بس لابد ان يتخذ القرار المناسب. اني القرار عندي سؤال للعمامنا السلطان، هم عمامنا وزبيدو. الحقيقة الذي اجابتهم على هذا السؤال، يلا بعدين اناقش هذا الموضوع. سؤال يا شيخنا ابو سلطان ولا يهونون، السادة ما معنين ناس. انت جبت لي اليوم الجبور كلهم. هسه انا اذا جبور كلهم ما اعرف اذا جبور وياكم ويانا، ما ادري. هاي اول قضية. فهاي شوف الصنعة والدهلاوية مال الجمهور قعدوا بالنص، لا يمكم ولا يمكم. ما ادري. هاي دهلاوية دهلاوية هاي. هسه هاي بعد نعتبر اجبت عليها، بعد ما اقدر اناقشها بحساب منا ابو فقار شيخ سعد الحمزة العلوان وعمامنا الموجودين ولا يهون شيخ ماجد. يبقى الموضوع سمعوه عمامي، ابتداء من ابو فقار اولا والى ابو حسام، الى الموجودين ابو علي، حجي عايد، علاء العيدان، ولا ابو احمد، ابو محمد باسماس قطري. بقى الموضوع يمكم، عمامكم جوكم بهذا الراي والجواب ينضج منكم، وانا اللي عندي هذا او اروح اجيبها انا رغم مشاغل. فشاهدي تردون 7 دقائق، احنا عندنا قاعدة عند الجبور شيخ، ختمنا الحكايه، عندنا قاعدة عند الجبور، اقدم واحد بينا بالشيخ صار 40 سنة ما نضيق، هو انتكم الموافق. الخير وعلى الخير والبركة ان شاء الله. وحقيقة حاله مفرحة، انا فرحت جدا والله، لان هالعائلتين لها حساباتها. الفاتحه، الفاتحة ورحم الله والديكم. الفاتحة الفاتحة قبلها الصلاة على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. فاتحة فاتحة. ألف الصلاة والسلام عليك يا حبيب الله محمد. مجنون بمحبتك موت وبيك يزامط شراعي، بس انت وبعد ما اريد غيرك ما إله داعي. تفهمني قبل لا اقول حبيب وتعرف اطباعي، انا اختاريتك من الناس، هواك يسكن اوجاعي. مبروك من بعد الصبر، الليلة فرحة من العمر، عريس عاشق ينتظر بالخير اللي يزفوها، ام بيته بيها يا هلا، دلل واخذ المدلله، هالهولة يا عالم إله، بألف الصلاة زفوها. ألف الصلاة على النبي يا ناس قولوا آله، وتعيش أميرة مدللة يا رب يكون بجاله. ألف الصلاة على النبي يا ناس قولوا آله، وتعيش أميرة مدللة يا رب يكون بجاله. هالليلة زفينا القمر والسما نورت بالخبر، قلبين يجمعهم قدر، عرسان هاي الليل، عرسان هاي الليل. ليل غيم شوق الحب صعد، مبروك يا محلى الوعد، تمسك بحبك للأبد، عرسان هاي الليل، عرسان هاي الليل. يا شيخ بنت الشيخ لكم بيتك وجبناها، عالحلوة والمرة تظل يا رب تعيش وياها. يا شيخ بنت الشيخ لكم بيتك وجبناها، عالحلوة والمرة تظل يا رب تعيش وياها. يا شيخ بنت الشيخ لكم بيتك وجبناها، عالحلوة والمرة تظل يا رب تعيش وياها. يا شيخ بنت الشيخ لكم بيتك وجبناها، عالحلوة والمرة تظل يا رب تعيش وياها. زف الضوى لبيت الضوى، لا تمنع الحب والهوى، يهواها بالنظرة ارتوى، مسكنها بين عيونه. ليلة مشاعر تختلف، أنغام عاشق تنعزف، مجنون بالحب وترف، عالخير ألف خير عونه. حبها واخذها وما كذب، طب مفتخر بولايته، قايدها بجفوف الذهب، رجال قد حكايته. حبها واخذها وما كذب، طب مفتخر بولايته، قايدها بجفوف الذهب، رجال قد. حكايته. صلوا على خير البشر يلي سمعتوا بهالخبر، شفتوا الشمس ويا القمر عرسان هاي الليلة، عرسان هاي الليلة. تجنن مراسم الفرح، اثنينهم حبهم ربح، والصوت بالفرحة صدح، عرسان هاي الليلة، عرسان هاي الليلة. لعيونها مقدم القلب محبس تريد اقلاده، قالت له لا هذا مهر للموت اريد وساده. لعيونها مقدم المهر محبس تريد اقلاده، قالت له لا هذا مهر للموت احطه وساده. يا شيخ.